ٻيو خير آ؟ چانهه پيندو؟ ها. السلام عليڪم. وعليڪم السلام. بابا بسم الله. استاد ڪير آ؟ استاد حڪم ڪيو اٿئي. جي حڪم ڪيو ڇا کپيو؟ ديڳ زردي جي پچائڻي آ. سيلون تي آيو آهيان ته وار ٺهرائڻا آهن. اڇا وار ٺهرائڻا. جي. ويو ويو. اهڙا نئين کولي اٿو يا سيلون؟ ها سائين هفتو ٿيو آ. ها اي سي وي سي نه هڻائي اٿو؟ اي سي سائين حال في الحال مجاهدي لڏو آ. اڇا. غربت به آهي. مان وٽ اي سي پئي اٿو سيڪنڊ هينڊ کپيو ته پوء حڪم ڪيو. وٺڻي آهي مان کي. ها ها. مون کي 40,000 روپيه ڏيو فرسٽ ڪلاس 1.5 ٽن جي اي سي ٿي فرسٽ ڪلاس ٿي. معنيٰ 1500 مهينو ڏيان گهڻن مهينن ۾ نه نه اهو مهينو مهينو نه مان هتان جو آهيان ئي نه مون کي کپائيندو مان وڃان ٿو ڪراچي. اوڌر ته ڏي ته وٺان. اوڌر تي نه. ها؟ نه نه. ڀلو ٿي مان به غريب آهيان هتي اچي. نه بس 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 تون وار ٺاهه بس. تون ته اونئن ئي روز ايندين نه. نه بابا چيو مان بس 40 بس 40,000 1.5 ٽن جي تون وٺي آ ڪنهن کان ڪوئي ڏئي. 2000 مهينو وٺ معنيٰ گهڻن 20 مهينن ۾ لهي ويندا نه تنهنجا. بابا مان اڄ ئي توکي اها صلاح هنئي منهنجا وار ٺاهه مون کي نه کپي بابا. هيڏي منهن کي آڱوٺي لاء تو اڙي ڇا وار ٺاهه نه. پاڻي لڳندو نه استاد پاڻي لڳندو ته وار نرم ٿيندو نه. هي هي هيڏي هن وارن نرم هنن کي ڪرڻو آهي نه. اڳي ڪاتو ٺهرائيندين وار؟ اڳي ٺهرائيندم ڪر اڙي وار هڻتي ته پوء برچ لڳندو نه استاد. اهو ڇا ڪجي وار ڪي ٺاهه ڪي اهڙا سٺا ٺاهه. اسان به نوان ماڻهو سائين. نوان ماڻهو نه ها ها. مان چيو 90 ماڻهو روز ٺاهيان ٿو 90. ها 90 مان چيو الائي نئون آهيان. او با اهو ته استاد منهنجي آ. اڳي ته ائين هڪڙي ماڻهو پوء پاتي مان وار ٺهرائي هليو ويم ته ٽوپي ان وٽ رهجي وئي. ٽوپي معتبر ٿي سائين يقين ڪيو. سائين هاڻي ڪهڙا وار ٺهيائين معنيٰ اين آء سي ٺهرائڻو ٿي اوڙا ٺهرايائين پاسپورٽ ٺهرايائين ڪهڙا ٺهرايائين؟ بس ائين برگر اسٽائل ٺاهه جيئن هوندا آهن پاسي کان پويون سلو پاڻ ۽ پاسن کان سائيڊ تي هو ڪريس. اڇا وائي فائي هجي نيٽ وارا هجن. نه نه سٺا هجن جيئن معنيٰ ڇوڪريون متاثر ٿين. اڇا ڇوڪريون ماشاءالله. هي سائين تان جا ڪن وڏا آهن نه ٿورو ننڍا هجن ها نه هي ڪينچي هلائڻ ۾ سهجو ٿئي ها هاڻي ٿورو ڊسٽرب ڪرن ٿا. ٻه ٽي ڪينچي سان ڪٽو ڪوئي ڪن ٻن چريو آ ڇا دماغ خراب ٿي ڇا وار ٺاهه ايڏو ڪرين ٿو. اي سي نه وڪڻندو؟ اي سي ڀاء نه وڪڻندم اي سي صحيح ناهي ڏيڍ جيڪڏهن 40,000 روپيو ڏي ڏيڍ ٽن جي ٿي واهه جي ٿي ۽ پنهنجو هلائي وٺ ڏسي وٺ. اڳيون ڪهڙي ڊزائين ٺاهي پويون ٺهي آ؟ ها اڳيون به ٺاهي ڪيئن ڪجهه ٺاهي. وار ائين ايڪشن ۾ ائين رک ائين اجي ٽائيپ ٿي وڃي. ها جيئن هلان ته ائين لڏن نه وار. ها. ڇا ڪئي؟ ٺهي ويا اسان وڏا ڪاسائي ڪاريگر آهيون ڇو؟ سڃاتو ٿي آ. اصل مسئلو آهي جاڏي مان هجان نه تنهنجو ٻوٿ اوڏي هجي. توکي چيم ته جاڏي مان هجان اوڏي ٻوٿ ڪر نه ڪڏهن نه ٺهرائي ٿي آ وار. مان ته ٿيم نئون پر تون به نئون آ ڇا؟ سهڻو لڳين ٿو يار. اري ماشاءالله آهين سهڻا. هيڏي تڪ نه. ٿورو هيڏي اورتي نه وڌيل آ نه وار. هن تارو نئون ته نه آهيو استاد. نه نه نئون نه آهيان مان. موبل ٿو چينج ڪري ڇا ڪندين؟ هيڏي تڪ. ڪري. جاڏي مان بيٺو. صحيح ٿي. ها هاڻي جاڏي مان ها ڪتي وانگر سڄي ڪرسي تي گهمايو ٿي مانکي. صحيح وار هاڻي اهڙا ٺاهي جي ماڻهو توڏي تڪن. ها جي معنيٰ جاٿي وڃي هر ڪو هر ڪنهن جي عزت تو ۾ هجي نه. ان ۾ منهنجي به عزت آ نه. ها ڏس هاڻي. هيڏي تڪ. هوٽل تي هلي ويهار مونکي اتي ويهي مونکي تڪ. ٿورو هي تڪ پوئتي تڪ. اتو هاڻي مون ڏي تڪ ائين پوئتي. اوڪي آ سائين. صحيح آ؟ ها. مهرباني سائين مهرباني قرب. اوڪي لک ٿورا. ٻيو فيشل ويشل نه نه فيشل نه فيشل اسان نيچرل آهيون ها ها مهرباني قرب تنهنجا ها بابا اي ڏه به ڏي مهرباني قرب دا اي سي نه کپئي نه نه سائين اي سي نه کپي مهرباني هڪڙو منٽ هڪڙو منٽ ٿورو وري تڪ وري تڪ ها هي وڌيل آهي هاڻي ڏسون ڏسي صحيح اٿو هل ٺيڪ آ بس اوڪي هڪڙو منٽ ڀائي جان هڪڙو منٽ هتي ٽوپي پائي هاڻي صحيح ٿي ڀائي صحيح نه هڪڙو منٽ سائين. بس اٺئي. هلو. ها. واه السلام عليڪم. اچھا ڏيکار ته ڀلا هي ڪيئن آ. گهڻي ٿا 2200. ها 2200. صاحب آ. ٿورو وڌيل آ پويون. تون پنهنجو ڪم ڪر منهنجو ٽينشن نه ڪر سائين منهنجي روزي آ. اهو ته ٺهي ئي نه. سائين اصل ۾ جيڪو آ نه مان مطمئن نه ٿو ٿيان. مان ته مطمئن آ نه بس مان توکي پئسا ڏنا ڳالهه ختم تون وڃ نه سيلون ڇڏي وري هيڏي آيو آ. بس هاڻي صحيح ٿي. صحيح آ ادا ڏي ته اهو هڪڙو ميٽر گهڻي کي ميٽر آ. هل ائين ڪر مان به وار لرايان تڙٻڙ ڪيان پوء وري اچ. هو اچان ٿو وري وٺانو ٿو ٺيڪ آ هلي هتي رکي ڇڏي. هڪڙو منٽ ٿو ويهه بابا اسان هلو هڪڙو منٽ هلو هڪڙو منٽ هڪڙو اسان جو سائين مسئلو آ روزي جو اسان چوندا سائين گراڪي خراب نه ٿئي معنيٰ گراڪ خراب نه ٿئي بس نه ها هاڻي صحيح آ هيڏي آ هيڏي هل ڙي هل هڪڙو منٽ سائين هڪڙو منٽ سائين روزي آ سائين. السلام عليڪم خوش آهيو ٻيو خير يار ڏيڍ ٽن جي اي سي آ اها ٺهرائڻي آ هلي نه ٿي ڪولنگ نه ٿي ڪري ها اڙي هيڏي ڪاڏي آيو آ يار خير ته. سائين توهان اهو پويون جڏهن ويو نه مون کي توهان جا وار معنيٰ صحيح نه پيا لڳن پويون. صحيح ها هاڻي صحيح ٿي هاڻي صحيح نه ها ها بس ۾ اي سي آ ڪولنگ نه ٿي ڪري ها نه پوء بس. ٿورو هيڏي تڪ هيڏي هيڏي ٿورو سوجهري تي اچ سيت نه ٿي پئي نه مانکي. سائين اسان چوندا آهيون معنيٰ هٿ اهڙو گراهڪ اهڙو جيڪو معنيٰ روز اسان وٽ اچي شيو ڪرائڻ. صحيح اٿس هاڻي هاڻي صحيح اٿس نه. هل مان پوء اچان مان هتان ڇڙو هن موبائلن واري کان ٿي اچان پوء اچانو ٿو تان ٺيڪ آ. هڪڙو منٽ ته. بابا ڌوڙ وجهي هڪڙو سائين بابا. خوش آهيو ٻيو خير آ. ڪاٿي آ موبائل وٺڻي آ. موبائل مالڪ ڪونهي. مالڪ ڪونهي. صحيح. پويون جيڪو تون گهمين ٿو نه اڇا وارن ٽي چار. بابا مان مطمئن آ تنهنجي ڪاريگريء مان مون کي ڇڏ مون کي جيئڻ ڏي مون کي ڪم ڪار ڪرڻ ڏي. سائين منهنجي بيستي آ مان نئين سيلون. هتي اي سي واري ڪڍايو آ ڪپڙي واري ڪڍايو هاڻي موبائل ڇو ڇتو ٿيو پويون وار صحيح اٿس سائين. اجائي آ لعنت آ منهنجي منهن ۾ جو مان تو ڏي آيم يار. سائين اسان چوندا آهيون معنيٰ گراهڪ راضي هجي. مان راضي آ اڃا ڇا ڪيان ڪيئن ڄايان راضي ڪيائين. پڪي ڳالهه آ. ها. بابا جي هل هو بس هاڻ بس بس اهو اتي ڌوڙ پائي آ نه جنهن مهل آيو هو مان ٿيندو آ ته انسان آ اتي ٿورو بجلي هڪڙو منٽ هڪ بس هڪ هي پهرين پوائنٽ هڪڙو اتي دڪان هڪڙو منٽ بس ڇا ادا ڇا هڪڙو هوڏي مون ڪر ها بس هي نه هي سڄا تنهنجو لڪ خراب ڪرن ٿا هاڻي هاڻي صحيح آ صحيح آ پارت جي ٻيا مڙي اسان وٽ اچجو ها اسان جي به روزي آ اسان جو گراهڪ سهڻو هجي معنيٰ اسان جو ڌنڌو سهڻو ٿيندو. اوڪي. اوڪي ٺيڪ آ پوء اچانء ٿو مالڪ اچي ٿو وٺڻ. ها با. ادا السلام عليڪم. پويون مسئلو اٿس سائين وارن جو. ڏي حال حال خوش آ خير. ٽماٽا اٿي؟ ٽماٽا آهن. گهڻي ڪلو ٿا جو؟ ٽماٽا مهانگا ٿيا آهن سبزي مهانگي ٿي وئي آ. هاڻي آخري گهڻي ڏيندي ٽماٽا؟ آخري هاڻي تون 20 رپيا گهٽ ڏجانء. معنيٰ 80 رپيا 100 رپيا ائين؟ ها ها. ڇاهي؟ هتان ٿو هلي نه گهٽي مئون. ها. وار معنيٰ تو يا پويان اڏرن پيا نه ٿورو. يار هي دماغ خراب اٿس سيلون تان وار ٺاهيا آهن ڪتي وانگر ڪڍ لڳو آ بابا ڇڏ يار ڇو ڀلا. هاڻ صحيح ٿي. صحيح نه ڇڏي مون کي ڀاڄي وٺڻي آ. ڀلي توهان پنهنجو ڪم ڪيو سائين هي منهنجو ڪم آ نه. بابا تنهنجو ڪم اهو اتي ٿي ويو چار ماڻهو ڏسن ٿا ايڏو نئون آ ڇا تون ڪاريگر. هي وار لارائيندو سيني آ نه. نه بابا مون کي هتان جا لارائڻا آ تون. ٿورو بس. هيٺ هيٺ. خدا جي مار کا پوي، الائي نئون حجم ٿيو آ الائي ڇا. صحيح آ، بس هاڻي مطمئن ته آهي نه هاڻي؟ مان مطمئن آ، تون بس بند ڪر سيلون، بند ڪر، ڌوڙ وجهيس. ڪاريگر آ، تڏهن ته ڪوئي اچيو نٿو نه. سائين، اسان ڏس ڪيڏي محنت ڪيون ٿا، جاڏي وڃون ٿا توهان جي ڪڍون، پنهنجي سيلون بند ڪري هڪڙو گراهڪ مان ڊسٽرب ٿو ٿيان تنهنجي ڪري، الائي ڪاڏي ڪاڏي وڃان ٿو، جاڏي وڃان ٿو اوڏي ڪڍ ٿو اچي. ڇڏي، الائي ڇا وٺڻ آيو. سائين، اها سائيڊ پريو توهان ڏسو ته وار صحيح اٿس. بابا، منهنجي بدران هن جا اٺا. ها. ها، بس هن جا اٺا ڇڏيس. قميص لاهيان ڇا ڪرڻو آ؟ هاڻي صحيح ٿي. صحيح آ، مهرباني. اچ ايندو ڪر سيلون تي. مهرباني بابا. سائين، مان جيڪو آهيان سيلون تي به ڪم ڪندو آهيان، جيڪڏهن ڪو فون بون ڪندو آهي نه، گهر وڃي ان جي ڏاڙهي واڙهي ٺاهي ايندو آهيان، وار ٺاهي ايندو مان آهيان. پڇتايان ته توڏي آيم ڇو، منهنجو اهو پهريون ڏينهن ۽ آخري ڏينهن هو، وري مان توڏي نه سائين، ايندس. مان ائين نه ڪيو نه. بابا، نه ڪر، هي طريقو آهي، جاٿي بيٺو آهيان ته وار ٿو. هي ته مان وڙهندو مان يار، پاتر کائي تي مان هتان، هل هتان، هل هتان. هي نوڪ ائين رک. نه، ڇڏيس تون، هل نوڪ، هل تون، هل بابا. ادا، ڪلو ٽماٽا ڏي ۽ ڪلو بيهه ڏي، ان ٻنهي کي ڇڏي ڪري پاء بصر ڏي بس. هيڏي ڪر نه. ها، لڳا خدا جي مار کا پوي. هل. ها. مطمئن. چئو مان مطمئن آ، تون نٿو ٿيان.